دلوش، دلوش من آتکوں۔ اوڑے واہ، وشدل واہ۔ بیا اوڑے منی شریدار۔ ہاں۔ وشدل بونگپ۔ دلوش، طالب، افغانستان پدا۔ پیش چہ طالب ءِ گپ ءَ، بنگپ ءَ، من مروچی تامرے دیست، ہمے محرم ءِ بارو ءَ ملائے گوشگ ات، اگر اے ماہ ءَ تو آسے روک بکنے، دوت کاہ بکنے و تچے چماں ارس بیت، تئی دراہیں سالے گناہ تو کتگاں پہک باں۔ واقعی، واقعی کہ ملا بلد انت، ملا زانت۔ ہو، چیزے ملا و واجہ ہمے گپ ءَ کتگ کہ طالب آ پیشی، 20 سال پیشی طالب نہ انت۔ بلے ما گوشیں ہمے مرچیگیں روچ ءَ بازیں صحافی لٹ و دار بیتگ انت و ہمے مردم کہ روڈ ءَ مظاہرہ کتگ، زہرشانی کرتگ، آوانی سرا تیرگواری بیتگ۔ اگاں چہ مروچینانا چمان بند انت، ہمے چند روچ پیش 40 یک جاگہ، 50، 60 یک جاگہ، چہ ہمے پوجی مردمان اوگانستان ءَ کہ دستان برز کرتگ، درستانی سلاحش گپتگ انت، قطار کرتگ انت و تیرباران کرتگ انت۔ آ عکس و تامر ہست انت۔ واجہ بلوچ انسان شموشکار مہ بیت۔ باز نہ گوستگ۔ ہمے نادراہجاہ کہ طالب پٹینت، ہمے اسکول وانگجاہ کہ طالب پٹینت، ہمے جنینانی نادراہجاہ کہ جنین چک مات بنت، طالب پٹینت انت، آوان انگت سالے پورا نہ انت۔ انچین اتنت، ساعتے 2 ادار، 2 ساعت، 2 ادار ات، نوکی چہ اے دنیا و آتکگ۔ انچین اتنت، یک دو ادار رند ہمے دنیای وت گوں ماتا شتن۔ اشی سالے انگت پورا نہ انت۔ 20 سالا مرو۔ جنگ ءِ نام چونایا وش انت، بلے بزانیت کہ لہتے کشگ بیت، ہاکانی چیرا بیت، بازیں صدانی و ہزارانی درانڈیہ بیت۔ چہ ہزاران، صد ہزاران یکے پیلے کشیت، آجے بہا کنت، زردار بیت۔ مزارے کشیت، گلڑانے بہا کنت، آئی ہم زردار بیت، زندگی بدلی سدلی کاریت۔ ہمے کہ باز کس گوشن طالب آ 20 سال طالب نہ انت، من گوشن، ما گوشن، چمان وتی پچ کنیت۔ ہمے یکیں دو سے ماہ، چند ماہ، 6 ماہ، سالے توکا آوانی کردا بچاریت۔ چونایا اگر کمک دلوش دیما پشتا بروین تو موزامبیک جنگا، رواندا جنگا، تو بل کہ اوداں ہزارانی ہزار مردم کشگ بیت، ہر کس ہم یکیں قوم وتا کشگ انت۔ بلے زانتکار تہنا اشی نہ انت کہ چک یتیم بنت۔ تہنا اشی ہم نہ انت۔ موزامبیک ء روانڈا ء دراہیں زانتکار ڈاکومنٹ اڈ کرتگ، چہ 5-6 ہزار مزار ء چار پش کپتگ۔ چہ 5-6 ہزار شیرا شش پش کپتگ۔ شش۔ پچی آ ٹیم با آ خاصیں مردم زاناں کہ چی بکنن کہ زردار ببنن۔ تہنا اوگانستانی مردم نہ انت۔ تہنا اے چک جنینے کہ 20 سال نپس کشتگ، اداں اوداں کارے اسکولے شتگ انت کہ من زندگی کناں، کارے کناں، بلے اے درو ساکن، سرکن، پرکن، ہپ کن، ہچ۔ او ما شرا منان کہ اے فاسدیں حکومتی بیتگ، فساد شی سک باز بیتگ۔ و اشکنگا اشرف غنی ءَ بازیں زر کیپانی توکا بیتگ انت و چیزی برت نہ کتہ۔ البت ضرور جاہ بیتہ، بلے چونکا نہ برتگ انتی، گوشی چیزی نہ برتگ انتی، راست و دروگی نہ زانوں۔ بلے اے کہ انچو زر دنیا دئیگ انت، خاص سویڈن یکیں ملک انت کہ من زند گوازینوں، سالے 1 ملیارد گیش زر دئیگ انت۔ وامی نہ انت، ہمے زر کہ بہر کنگ انت گریبیں ملکاں۔ دپی جستے ہم مکن انت۔ سکیں ناانصافی انت۔ سکیں غیر انسانی کارے انت کہ تو زر دئے، جست نگرے کہ زر چی بیت، کجا بیت، سالے دو سالے بعد مزانے کہ پرچی تو زر داتہ۔ او ہنچو بیت۔ بلے شان باوجود، شان باوجود اوگانستان توکا مخالفی توار اشکنگ بوت۔ مخالفی ٹی وی، ریڈیوی توکا توار اشکنگ بوت۔ ہر کس وتی ہبر کرت کرت۔ امیت انت کہ مئے واجہان، مردمان وتی چمان پچ بکنن۔ وشدل و دلوش باتت۔